سلام كبراتن تقتاتلتي إريتريان ميديا نت أسمرا أبز حلفة قناة كلها إرتراوي تاريخ كافلت بزبل زدالنا تحستو قداماي كفالو مغربنا زذكريو كلاتنا من نفولتو إرترا هاجرنا بجيوغرافياوي أكمامتا كل جزي عيني حيالات هاجرات زود كاموخانون أبكالاي وقع علم إنجليزن طاليانن ني إرتران مجزا أمريت إرترا ناي زكاير أخويناتن إرتراويان قداي مجزاتي بزعباز خونلو كونتاتن زنصر قداماي كفال دماي نير تحستوم لومخا كالاي كفالو انغربولكم كوينو إرتراوي تاريخايو قدن سمعايو بزبل قريمنا لكم علنا ازي كاب سندات وشت هاجر تموركيسنا زدالنا تحستو نقول إرتراوي ازي اقداس سلازخونه كتكتاتولنا بخبري نعدمكم نزي تحستو نازي كالوت إرتراويان قدساتن من تخبطحهم بوغنكم شيرن لايكن كتقبروا نزا چانلنا دما كساب حجي سابسكرايب زي قبركم سابسكرايب بمقبار كتتحقاقوزنا بتحتنا نلابوكم حجي نابتزدالنا كالاي كفال تحستو نسقرال لنا سناي مكتتال إيطاليا أبا قردتك عردن كلو واتهدرات إنجليز دما بنصاروم كاب كيرو كساب أف دقة أقردت بسيحم نبروم بدحرزي انتاي سعبي زبل قتلنا نغربالكم بعسران شمونتان طري مبراغون شنخ كوكن زديبه هنداو حيل بريطانيا كساب علت 3 طري ترير ناي مربرا بوغ أكايده ازي أبشحن 1941 عامة مرت مقانيوم ب3 طرقن كالا حيل إنجليز أمبراغو بالرقاتات كوكن مسنقسه بتانكتاز تسنيا توسخت حيلتات بمونغو كوكنن لقاتاتن بمترقائن بسميناو شنخروبا باركا قوبتاتن كجتاتن بمخلالن حلوة دحريتن كبيد برتن طاليان دمسسام إيطالياوي لورنسيني نتي أزيت أمامين اللو زنبره مكور برغيدوكوا قيت تقمرلو سعر السراويتو تعذبم كم كلهم أززت خوينات إيطاليا أبسمين أفريقيا يخونو أبعال كيرو بغلطافن تعاصافنتن سراويت بريطانيا فززام سراويت دما 1000 مروخات 43 كبيد برتن 14 استقاصلا تانكتاتن رحرحو هادمن تبتاتنن أقردت بحدا لكاتيت 1941 دما تتحزت طاليانن هادمو نبينتو انجر نفريسوم كبدو ربا باركا فنجس للزرقلو سراويت إنجليز 8 ساعات تدناوغيم طاليان أبكرن خعردو جزيه رخبوم نصبحيتو خلت لكاتيت 1941 عامة مرت بتاب 8,000 وتهدراتن 32 كبيد برتن تحلو زنبرت بارنتون ناب بريطانيا ودقت وتهدراتا تبتاتينومن مستوم كاب حجرن والكايتن زهادومو تتصنبيرومن مقد عرز حيزوم عدو وقري وي ببعال والكايت مقد عدوا ترائيوم أوشت خلت قنطراي إيطاليا 6,000 وتهدرات 26 تانكتاتن 400 مكاينن كسرت كابزوم 6,000 وتهدرات تمزبوزحو إيدوم زهابو إرتراوان نبروم كرن صنعت أردياز نبرت بزيكات سرقيا تنقل لحاس سراويتن تشكركرتن حسكا اتديبولو كال مقدي يلبون سراويت إيطاليا كاب أنت لقيقو نإرترات راي زيكونا نملأ ناي مبرق أفريكا زعاتاتو كم زطفو فتصم أي تصورون سلازي بارنتو زتتحزت اللامو إنجليز فنجتات باركا كآليون دلدل كعرين زو علولا معالتي نصرقيات انقل حاس دارقا خفركو عصوام نزن مقبار تغا 200 متر زنوحاتو قوبو بميناتات بمفراس نتصرقيا بحمد أخاوحن كورتن دبيوم سراويت بريطانيا زحالفلو مقدس لستعصوه تحتي أبتقولاقول بعال جلاسن بوغون تعقته كم معلتات وقع غردت جميروم طاليان كاب أديس أبابا خيترفة حيلتات بمنصا نخرن كدل دلوا كنيوم حيلتات بريطانيا بقدلن أخاوحن سنجروتاتن كرنكوا انت سنبدو كالتيفوم أبدوبوا مبرق كرن لعلتي تقنيتوا زحلف مقد بابر كرنا قردت تركب انباسنكيل نقحزو كديبوا فتنوم كابو تدفيهم سلزوردقن تحتيان أبزلا حانت ترتر تعقبوم نزيئة كاميرون ريج
سميوام بسم كاميرون زفلت حيلي سلزحزا أبزغطل معلتات كاب سنكيل سمين نزركب ترتر إشديران سارباران بتصواوع إنجليزاوان بريكس بيكس بهال تفتينوم كل زعينة برات إيطاليا يوت قوسلز نبرقن أي سلت أمن كاب ترقيا أوردت كرن نيامان زركب بوتاتاتون بشنخ دولوخ روديوخ بوغن ربابوغخا نلعلي نبعال تلالن فلستاقون زي تفتن متكعتون دحري ناي معلتات من ربراب زفبلا كم بحدش بعسر تحد لكاتيت سنكلين سارباران بريغسبيك تفتنا سرايت بريطانيا جن دخامن تسمعماين أزي خوفو تزبزح اتكن سنكن أمم مللاس تلستوسنغا اتتواقع حيلي قوبو ديبو زياد معكونا بعسر تخلت تلكاتيت سرايت بريطانيا نخرن بقليلو حزاقم زيكونا تردأ أمني عسرت معلتات وقع نخبابي أراويت مالت كاميرون ريج ترايو كحسكي إلوم كساب زخونا زخون مبار نتاتا باتيا أدلدلو نخحز بموسان زقاميلو بزعبا خرن كحاسب نقزيو أعرفه سراويت بريطانيا نزي نعرف تقزي سراويت بريطانيا بوزح مقدي تتقمالوم بقدامنت طاليان كاب عرزان من دفران حاجز من انتخي رغبو تقوايوخ عقت وي من قصقاس كي قبر كفرارح زغل حيلي أب كبابي كلتياتن كتماتا تقمتم اتقندي ناي تسومونتي سراحقن ناي نفر تخوينات بريطانيا براراتات كونه أب لعلتي بغض سألنت زكايدو زنبرا دبداب معرفو نفر تتاليان أب اسمرا قرعن مغلن سعوق منشورات ناي مدرباي زمتاون أكايدا اتزمتاتي أدمعي نيرو يبلو ترختي بريطانيا مغنياتو أما فارق ورحلة كاتي تراي حدشحن حموشتميتن واتهادرات إيطاليا إدوم هابوم كابزياتهم اتوم حدشح كابتابي ارتراوين زقومت مبل 11 برجيد نبروم اتوحزي مليسو أورح مقابيت كمزن هاروون ينقريم إذن نخونن كله اتب سمين زمز زنبره سراويت إنجليزون نسحل يسنطغاني ريو إذي بحد هنداو برجيدن دك إجادن فرنساويانن زركبو فرنساو حيلن زقوم نبره زياتهم كابورت السودان بمركب توقعيزهم مريد بحر مرقاس دوب صغيروم بتشعد تلكاتيت نقارورا حزوام دحر قرم معلتات آب كوب زنبرا حلوة دمسيسهم بمحلاف بحد مقابيت شحنت شعاد تميتن 40 حدن نمس حاليت تقوص أروام بزدما سرايت بريطانيا نخرن بسمين نمسوع دما بسمينو معراب كتقعلو زغل وصان بوتاتات حزاء طاليانون ايتزانين كما تما بيغا مدر إثيوبيا حيلتات سحيبهم أب كرن تراي 23 شيح عطق سراويت كمزهلوهم قبروم سراويت إنجليز دما كله 13 شيح عطق واتهادرن أزي بوزح استفلالي زعينتو كبيت برتن كومرا كوينات كرن بعصرت حموشت مقابيت ساعشوعت نقوهي جميروم سراويت بريطانيا مجمرتا نسانكلين سمعنا ناتقعوم كفال سمعنا حيزو منبار أب سانكيلجن أي كالون كالو أتربا سجيروم تنقل لحاسكو قوصاصرو زي تقربو نيرام طاليان نبوبولو تيقولا قولن رباطاتن سلزا آسرو لغن محلف زبهالاي نبرن أب العلزي إنجليزاويان صحاين موقتن مخالسي إنوم زلحات حات كبلو وعالوم نصبحيتو نقوهو 16 مقابيت شحنت شعات تميتن 40 حدن حادة دولدول حيلي نتي أبشانخ معراب قلقلت تنقل لحزركب فورتو دولوخ رودوخ أتكعو بفتنة حزون واتهادرات طاليان مارخن بعصر شوعات مقابيت كال حيلي أقرو بمسعبن كينو بمقادن نفلسطاقون زبانن تعدكن أبزد ما نعسرت معالتات وقت تخايده إنجليزاوين دما أتكولوم دحرزي أزي مرير كوينات كمستخايديو بخلت يشانخ زنقر اتي أب اقري فلسطاقون زبانن زنبر بريطانيا وحيل تراي شمون تقزي كمستهاجمة يزنتوم بخلت يشانخ مقليا زي بلو بومباتات كاب عبيت مدافع زنبه إيطالياوي لورنسيني اتأنبسا سهرا أب تدبداب موتا حيلتات بريطانيا بزح يسقومن جن ندلو خرودوخ أب إيدوم أطرفوا لعلو خلو سانكيل كفأتهم بزحات
ኣዘዝቲ ዝርከብዎም ወተሃደራት እንግሊዝ ከዓ ኣብኡ ጠፊኦም እዮም። ንሰራዊት ብሪጣንያ ሓንቲ መራፂት ዝኸፈልካ ኸፊልካ ብጽርግያ ጥንቁል ለሓስ ምትርጋእ እሞ ነቲ ኣብ ፍርቁ ዝነበረ ኩምራ ሓመደ ኸውሒ ምጽራግ ነበረ። ንብሪጣንያዊ ጀነራል ፕላስ ዘተባብዖ ነገራት እውን ነበረ። ሓደ ጣልያን ኣዝዮም ተሃስዮም ከም ዝነበሩ ይፈልጥ ነበረ። ድሓር ከም ዝተረጋገጸ ክሳብ እታ መድረኽ እቲኣ 1135 ምዉታትን 2300 ቁስላትን ከሲሮም ነበሮም። ኣብ ልዕሊ እዚኦም ቁጽሪ ምሩኻትን ዝሰሎምን ኢጣልያውያን 1000 በፂሑ ነበረ። እዚኣቶም ኣብ ኢድ ሰራዊት እንግሊዝ ዝኣተው እዮም። እቶም ዓውደ ውግእ ረሕሪሖም ንዓዶም ዝሃደሙ ኤርትራውያንን ካልኦትን ኣዝዮም ዝተዓጻጽፈ ቁጽሪ ስለ ዝነበሮም ነቲ ዝነበረ ሓይሊ ጣልያን ድማ ካብ 30 ክሳብ 40 ሚእታዊት ኣንቈልቂልዎ ነይሩ ይበሃል እዮም። ኤርትራውያን ይእዱም እዮም ነይሮም። ንሕና ደሚና እኳ እንተነበርና ይብሉ ናይ ሽዑ ጸሓፍቲ፣ ጣልያን ግን ደኒኑ ነበረ። ብድሕርዝስ ሓንቲ ቅላዕ ተሪፋ ዝነበረት። እታ ቅላዕ ከረን መሓዝን ንሰራዊት ጣልያን ምድምሳስን ነበረ። እዚ ኸ ከመይ ተኻየደ? እስራን ሓሙሽተን መጋቢት 1941 ዓመተ ምህረት ወጋሕታ ሰዓት 4:45 ማለት 5:40 ጎደል ናይ ንግሆ ናይ መወዳእታ 0 ሰዓት ኮነት። ኣብታ ሸነኽ ምዕራብ ቁልቁለት ጥንቁል ለሓስ ትረአ ገለርያ ባቡር ምድሪ ተሓቢኡ ዝነበረ ህንዳዊ ኣጋር ብርጌድ ናብቲ ሕሉም ጎኒ ጽርግያ ጥንቁል ለሓስ ወረደ እሞ ንኹሉ ቅድሚኡ ዝጸንሐ ጸራሪጉ ሙሉእ ቦጦለንን ሞርተራቱን ምስ ኣዛዚኡ ማሪኹ ኣጋፋዱስ ኪኖት ዝፈረሰ ጽርግያ በጽሐ። እዚ እናኾነ እንከሎ እቲ ኣብ ፎርቶ ዶሎኽሮዶኽ ዝነበረ ሓይሊ ንምዕራብ ገጹ ብምውርዋር ነቲ ካብ ዝፈረሰ ጽርግያ ንደቡብ ሓለዋ ዝነበረ ሓይሊ ጣልያን ኣልጊሱ መርገጽ እግሪ ረኸበ። ሰራዊት ጣልያን ጸረ መጥቃዕቲ ፈቲኖም ምዃን ኣብዮም። እዚ ምስ ኮነ ሚናታት ዝጸዓና ታንክታት ኣባላት ሃንደሳ ኸቲለን ትኺለን በቲ ጽርግያ ደየባ እሞ ነቲ ዝተደብየ ክፋል ናይ ምጽራቅ ዕማመን ጀመራ። ዕለት 26 መጋቢት ምሸት ጽርግያ ተኸፍተ። ኣዛዚ ሰራዊት ኢጣልያ ፍሩስኪ ካብ ከረን ቅድሚ ምህዳሙ ኣብ መንጎዞም ድሕሪት ገዲፍናዮም እንኸይድ ዘለና 3000 ምዉታት ንኸረን ክሳብ እንምለስ ዝሕልውና ሓደ ጀነራልን 5 ላዕለዎት መኮንታትን ይርከብዎም ብምባል ሰራዊቱ ካብ ከረን ንኸዝልቕ ኣዘዘ። ሰራዊት ብሪጣንያ እውን ከም ሕሱም ተሃሪሚ ነይሩ። ዘመተታት ኣቢሲንያ ዝበሃል መጽሓፍ ካብ ኩሉ ናይቲ እዋንቲ ውግኣት ምብራቕ ኣፍሪካ ውግእ ከረን እቲ ዝያዳ ደማውን ወሳንን ከም ዝነበረ እዩ ዝገልጽ። እተን ክልተ ብህንዳውያን ዝቖማ ክፋላት ሰራዊት ጥራይ ናይ እንግሊዝ ካብ 4000 ክሳብ 5000 ወተሃደራትን ኣጥፊአን እየን። ሓንቲአን ማለት 4ይ ክፍለ ሰራዊት ኣስታት 3000 ሰራዊት ከሰረት። ተረፍ ሰራዊት ኢጣልያ ተሳዒሩን ሞራሉ ተሴሩን ኣተከሌዛን ተኣከበ እሞ ካብ ኢትዮጵያ ምስ ዝመጾ ሓጋዚ ሓይሊ ኣብ ሃብረንገቓን ተረተር ደንበዛንን ክከላኸል ፈተነ። እቲ ፈተነ ግን ኮንቲዩ ዝነበረ። ብ31 መጋቢት ሰራዊት ብሪጣንያ ምስ ደየቦ ቀልጢፉ ሰራዊት ኢጣልያ ተንበርክኸን ተበታተነን። ኣብ መንጎ ሰራዊት ብሪጣንያን ኣስመራን ዝቃወም ዝኾነ ሓይሊ ድማ ኣይነበረን። ብሓደ ሚያዝያ 1941 ዓመተ ምህረት ሓንቲ ጻዕዳ ባንዴራ እተንበልብል ንእሽቶ መኪና ኣንጊሃ ብሸነኽ ኣስመራ ንዓተከሌዛን መጸት። ካብኣ ኣቡን ማሪኖኒ ዝበሃሉ ኢጣልያዊ ጳጳስ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ኤርትራ ዝርከብዎም ኢጣልያውያን ሰበስልጣን ወረዱ እሞ ነስመራ ብሰላም ከረክቡ ከም ዝመጹ ሓበሩ። ሽዑ መዓልቲ ሰራዊት ብሪጣንያ ብቐትሩ ኣስመራ ኣተወ። ውግእ ግን ኣየብቅዕን። ምኽንያቱ ጣልያን 10,000 ወተሃደራት 7 መራክብ ውግእን 70 ከቢድ ብረትን ሒዞም ገና ኣብ ባጽእ ዓሪዶም ነበሩ። ካብተን መራክብ ሓንቲ ብሓይሊ ባሕሪ ብሪጣንያ ኣብ ከባቢ ባጽእ ጥሒላ ነይራ እያ። ኣብ ፖርት ሱዳን ዝነበረ ነዳዲ እንግሊዝ ከቃጽላ ካብ ዝተላእካ 4 መራክብ ኢጣልያ
حيل بحري بريطانيا نتنكل التون بسلسة ميازيا أتحلن اتنز دحنا كلتا خالو دما أب جدة تعقبا أما لا غيح بحري تريفن زنبرا كلتا مراقب إيطالياون كانال سويز كتكعا مستلاكا توقعين بوت أحلا أباطع زنبرا إيطالياوي أزاز حيل بحري أدميرال بوناتي أبتو ودب عارفن زنبرا 19 سيفيل مراكب نخلوتي معشاقئنن كريناتن كقاطلون كعنوون كابروما تأزاز مصام فتينو نيرو جن جزيز رخبا يمثلن مغنياتو أمنا فاسيتن كالو بوتاتاتن زنبرا تقاومة آليان تحسو باطع استتصقع حيل إنجليز مستي بقماقم بحري زقرب زنبرا مسنايتو تراخبومو نمسوا أخببوا شمون تميازيا شهنت شعات ميتن 40 حدن دما أبستخير قطم تقاومو إيطاليا ملو بملو تسبرا بتعلى تتغا باطع بسراويت إنجليز تتعزت أدميرال بوناتي بجيجننت كما رغي دلينيرو كمر آيا إيطالياوي كبرون انبيتوون بريطانيان شاملو أبركو صبر انتفتناغن تلويات راي أبي تومو تبساچو نبت بحري دربيام بتوم زحزوو وتهدرت بريطانيا بينو أب جمجم بحري كتكز تصنحهم نساتهم دما نتا شاملاوتيوم ناب نبور قرص عمليسوم أبيت صحفة عزازيهم نختن تلتل كارتوم لا أخوا إرتراويت عصب صنيحة بعصر تحد سنة شهنت شعات 240 حدن عام تمرتيا أب إيد بريطانيا زأتوت نايبونتي التحزايقون نايتوم أبكيرو بفرس زهاجمو والتهدرات قداي مرأيا نايبادونتن جهراوت أباين سعرت فاشيست إيطاليا غمزرئي إنجليزاوان ترختي إزارو بيوم كل ملو طاليان سوسان حموشتن بوت أولونيتاتيوم أب إرترات راي أطفئهم 40 والتهدراتومن 300 ببعينو تقبيد براتن تماريخوهم بعسرتتات شحز غطصرو عساكر رحريحهم كا نناب عدوم تمليسوم سراويت إنجليز كاب كسلا نخرن أبز مرشلا سامن تتراي حانتي اسكوادرون نفرتي إنجليز 7 نفر توقع طاليان أعنوت بزيكاتي 10 والتهدرات حيزو موارح أب غوندر زتكالي جنرال نازي كالي كندتي زسق حيل إيطاليا سلزين برنبار قعزو سراويت بريطانيا ناب إثيوبيا بزح انقفات أين برون وعلان حديرنكا صوماليان إثيوبيانون بسراويت إنجليز كاب إيد إيطاليا تلاغقا منقست بريطانيا دما أب إرترا حادة والتهدراو من محدار مسرته سراويت إنجليز عتكليزان مسبصحه أبس مراز أدمو كلتا بطولن طاليان نبروم إنجليزاو جنرال بلات زخون عقرقرس لزيدلي تغلاطيفو والتهدراتو بمسدات نتا ختما تقصاصير وايم شعو زركبو خمز قلصوو اتي أتأتاتوا سلماون سلحتاون نبرام سراحو علم ستفردسو تقمات أسمرا حدستو والتهدراتن بشانق تساقام تسرقيا ززورا مكاينن مسرعي تراي إنجليز أسمرا مئتاو فلتوم هزب اسمراغن بحقي تحقيسون دبيلون زليلون نبرا كاب كلو أب أفريكا استرائي عينتات مجزاتي ناي طاليان زدحر نيرو مبال جيغا يكونان طاليان نهزبي إرترا بحيل براتن كان مسكتن تراي زيكونه كاب زمناو تمرتن تكنولوجين كونايلو بمحرم أوشت دوبات إرترا عاسيون كاب عالم نتسيلونيو كغوزو زفتنام نتي أم جمار جزاتو أبستفلالي قرنعات إرترا زترائي أبياتات نا إرتراوان بحيلو كوان تدقصو بفلاي دحرم اللعال دقيات بهاتا حاقوسقن أب قديات تزبي بغطتا إيدو خيطوه بما قد أموناتو زنبورو مسافنتن ناي سطتا حيلتاتون كابلا علي مجزائيو مريتو زنبرام قبري كساب زأكبه نعسكرنان عيون زخوون قلبة إرتراوان كساب زرخبه سطتاون كساب ستخبرولو بزعبا خالق كندتي زشاقل زنبرا يمثلن زميلازي هزبي نمدن قوار أمين بحالاين تجزائين نمقبارو زحلن وقوان تنبره بتجزاءات الطاليان زوت انوطراي زخيداي نبرن مخنياتو بقدامنت تهزبي وصاي كابدليت جزاتو انتس بفحترترو انتس انا تمخلي
نتبوغ استحرمو فلطتن طببن تبلاحيتو كم مقسامو عدي أي وعلن لعلزقن اتخاب غزاتي يخون كبهلتاتومن علماوي زمدناتاتومن تنصيلكا أمناي كرمن نوابروخان بهلتات كان موسان ألوتاو طراي نيرو نمبالا يدفرن مغنياتو اتتنصلو حزب إرترا ناي قدم ياتاتاتو من محدراوي سرعاتو حقاقاتون أقباباتون بفلايكا زصنحو ሃይማኖቱን ናይ ሕድሕድ ዝምድናታቱን ኮታ ንብሙሉእቲ ሓድነቱ ዓቂቡ ንኽምርሽ ዘኽኣሎ ልምድታቱን ክብርታቱን ንኽዕቅብ ኣኽኢልዎ እዩ ልምድታቱን ክብርታቱን ድማ ካብ ሕሰብ ምግዛእቲ ጣልያን ዕቑባ ኮይኖሞ ክበሃል ይከኣል ኤርትራውያን እምበኣር ኣብ ትሕቲ ኢጣልያ ከም ሃገር ክጥርነፉን ሃገራውነቶም ከማዕብሉን እንከለዉ ዝጸንሐ ባህልታቶምን ልምድታቶምን ብምሻጥ ኣይነበረን እዚ ገዛእቲ ጣልያን ዘይሓሰብዎ ረቑሕ ይመስለና ኤርትራውያን ግን ብፍላይ ነቲ ቅድሚ ምምጻእ ፋሽስትነት ዝነበረ ናይ መግዛእቲ ሕሰም ንኽጻወርዎ ኣኽኢልዎም እዩ ምምጻእ ፋሽስትነት ግን ነዚ እውን ፈጺሙ ቀየሮም ስርዓት ኣፓርታይድ ምስ ደቡብ ኣፍሪቃ ይተኣሳሰር እምበር ኣብ 1930ታት ኣብ ከተማታት ኤርትራ ተጀሚሩ ምባል ካብ ሓቂ ዝረሓቐ ይከውንን ሕብሪ ቆርበት ደቂ ሰብ ዝመሰረቱ ኣዝዩ ሕሱምን ፈላላይን ሜላ ፋሽስትነት ንህዝቢ ኤርትራ ኣሳቒዎ እዩ ዘይተተንከፈ መዳይ ናይ ህይወቱ ነይሩ ክበሃል ኣይከኣልን ኩሉ መንነቱ ታሪኹ ባህልታቱን እምነታቱን ስለዝተነኸፈ ኸኣ ልቡ ብጽልኢ ጣልያን መሊኡ ነበረ ኩሉ ትጃህራን ልዕልነትን ፋሽስቲ ኢጣልያ ኣብ ቅድሚ ሰራዊት ብሪጣንያ ፈርከሽከሽ ክብል ምስተዓዘበ ድማ ነቲ ሰሪጹ ዝነበረ ጽልኢ ንዕቐት ክውሰኾ ግድነት ኮነ እንግሊዝ ንኢጣልያ ስዒሩ ምልእቲ ኤርትራ ተቆጻጽራ ብድሕሪ ዝኸ ከምቲ ዝተማባጽዖ ንኤርትራውያን ናጽነቶም ሃቦም ዶ ምምሕዳር ብሪጣንያ ኣብ ኤርትራ ምስ ተተኽለ መብጻዕታቱ ዘለዓዓሎ ተስፋ ህዝቢ ኣዝዩ ገንፈለ እዚ ግን ካብ ተስፋ ዝሓልፍ ኣይነበረን ምኽንያቱ ሰራዊት ብሪጣንያ ኣስመራ ዝኣተወላ ሰሙን ናይ ኪዳን ሓይልታት ኣብ ሊብያ ዓብ ስዕረት የጋጥሞም ነበረ እዚ ዓወት እዚ ንሓይልታት ኣክሲስ ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ ኤርትራ ተሳዒሮም ኣብ ራዕዲ ሰጢሞም ዝነበሩ ኣስታሰብ 10 ኢጣልያውያን ዓብ ተስፋ ሃቦም ናይ እንግሊዝ ትሕዞ ንኤርትራ ነዊሕ ከይጸንሐ ክወድቕ እሞ ኢጣልያ ግዝኣታ ንኽትመልስ ሃንቀው ክብሉ ኸኣ ጀመሩ ፍኒሕኒሕ ናይ ምባል ኣንፈት እውን ኣርኣዩ ሕልሚ እኳ እንተነበረ እንግሊዝ ነዚ ተኽእሎ እዚ ንምድኻም ስልጣኑ ንምድልዳልን ሕርቃን ኢጣልያውያን ንምህዳእን ተቐላጢፉ ኩነታት መነባብሮኦም ኣብ ምምሕያሽ ኣድሂቦም ኩናት ንጣልያን ጥራይ ዘይኮነ ነማእታ ሽሓት ኤርትራውያን እውን ብዘይ መዐንገሊ ደርቢዎም ስለ ዝነበረ ኣስመራ ብጻዕቐ ህዝቢ ቀንበይበይ ኢላ ነበረት ኣስታት 140,000 ኤርትራውያን ነስመራ ዓቕላ ኣጽበቡላ ኩናት ዘዘኽተሞም ቈልዑ ኣብ ጽርግያታት ተፈነዉ መግቢ ሕክምና ማይ እውን ከይተረፈ ኣዝዩ ብምውሓዱ ህዝቢ ጥሜትን ሕማምናን ጽላለዎ መስፈር ዝኸውን ገዛውቲ እውን ፍጹም ወሓደ ተቐባሊ ናይ ዝኣድራዕ እዚ እቲ በቐደሙ እውን ኣብ ድኽነት ዝነበረ ኤርትራ ክነሱ ይምበኣር እንግሊዝ ሽግር ኢጣልያውያን ኣብ ኤርትራ ዝነበሩ ኣብ ምፍትሑን ፖለቲካዊ ቦትኡ ኣብ ምጥጣሕን ዝኣተወ ኢጣልያውያን በቲ ጻዕቐ ህዝቢ ምእንቲ ኣብ ሕማም ከይወድቁ ድማዩ በሽሓት ናብ ካልኦት ከተማታት ከም ዝጉዕዙን ኣብ ዝመቸ ኣከባቢታት ከም ዝነብሩን ዝተገብረ ብውግእ ዝዓነወ ገዛውቲ ንኽዕረየሎም መሃንድሳት ተጠልቡ ማይ ምእንቲ ኸይስእኑ ኣገልግሎት ማይ ሰፍሐ ቡምባታቶም ከኣ ተዓረየሎም ዝነብሩሉ ኣከባቢ ምእንቲ ክጸፍፍ ሓደ ፍሉይ ኣሃዱ ሮያል ኣርሚ ሜዲካል ኮር ቆይሙ ኣገልግሎቱ ኣወፌን ናይ ጽሬት ሕጋጋት ኣውፅአን በቐደሙ ኣብ ግዜ ግዝኣቶም ኢጣልያውያን ዝነብሩሉ ካብቲ ናይ ሓበሻ ዝተፈልየ ስለ ዝነበረ መስመራ ምስ እንርኢ እዚ ኩሉ ኣገልግሎታት ካብ ኮምቡሽታቶ ገዛባንዳ ጣልያን ፓራዲዞ ካምፖ ፖሎ ወዘተ ዝሓልፍ ኣይነበረን ኣባ ሻውል ዕዳጋ ሐሙስ ገዛ ብርሃኑ ሓድሽ ዓዲ ኣኽርያ ገዛባንዳ ሓበሻ ወዘተ ኸኣ ካብ ዝሓለፋታት እዚ ወፃኢ ነበረ እዚ ኸይኣክል
ሽቕለት ንስሰኣኑን ዝበተኹን ኢጣልያውያን መዝጊቡ እንግሊዝ ካብ ግምጃታቱ ናይ ረድኤት ገንዘብ ለገሰሎም። እንግሊዝ ብስም ናይ ኪዳን ሓይልታትዩ ንኤርትራ ዝሓዛ ኣብቲ ቀዳማይ ዓመት ከዓ ወግዓዊ ስም ናይቲ ምምሕዳሩ ምምሕዳር ናይ ዝተታሕዘ ናይ ጸላእ መሬት ብእንግሊዝ ኦኩፓይድ ኢነሚ ተሪተሪ ኣድሚኒስትሬሽን ኦታ ነበረ። ስለዚ ናይ ገዛእ ርእሱ ስርዓት ምምሕዳር ቀልጢፉ ኣይተኸለን እንግሊዝ ግን ከዓ ኣብ ክንድናቱ ኣመሓደርቲ ዝገብር ወይ ንኤርትራውያን ከሰልጥን ዝጅምር ነቶም ዝጸንሕዎ ናይ ግዝኣት ኢጣልያ ሰበስልጣን ኣብ ቦቦቶኦም ከም ዝቕጽሉ ገበረ። ኤርትራውያን ንሓላፍነት ኣይበቕዑን እዮም ዝብል ዓሌታዊ ኣተሓሳስባ ነይሩ እዩ። ነቶም ብስም ካራቢኔሪን ኢጣልያዊ ኣፍሪቃዊ ፖሊስን ዝፍለጡ ዝነበሩ ኣኽበርቲ ጸጥታ እኳ እንተበተኖም ካብኣቶም ምስተዋጸን ምስ እንግሊዛውያንን ሱዳናውያንን ሓቢሩ ዝሰርሕን ናይ ፖሊስ ስርዓት ግና ቆመ። ብዙሓት ኤርትራውያን ኣይመልመለን። ኣብ ኩሉ ጽፍሕታት ምምሕዳር ናይ ኣውራጃታትን ከተማታትን ባዕሉ ዝቈጻጸሮም ኢጣልያውያን ኣቐመጠ። እቲ ንኤርትራውያን ኣብ ገዛእ መሬቶም ከም ካልኣይ ደረጃ ዜጋ ዝቖጽር ሕጊ ናይ ዓሌታዊ ኣፈላላይ ድማ ኣንጻር ትጽቢት ህዝቢ ኤርትራ ኣይስረዞን። ኣንፈት እንግሊዝ ናበይ ገጹ የምርሕ ከም ዝነበረ ክውል ኣይነበረን። ጣልያን ኣንጻር እንግሊዝ ኣብ ኤርትራ ናይ ምውጋእ ዓቕሚ ኣይነበሮምን። ኣብ ልዕሊ እቲ ብስዕረቶም ከበርኡ ዝወቕዐ ህዝቢ ኤርትራ ግን ሓድሽ ቅርሕንቲ ኣሕዲሮም ነይሮም እዮም። ሕጂ ጸግዒ እንግሊዝ ረኺቦም ኢጣልያውያን ንኤርትራውያን ከበሳብሱ ጀመሮም። እንተ ዘየበሳበሱ እውን ገና ኣብ ናይ ቀደም ስልጣኖም ኮፍ ብምባሎም ብዝገድድ እምበር ብዝሓይሽ ኣገባብ ከም ዘይሕዝዎም ውሁድ ኮነ። ናይዚ መርኣያ እውን ገለ ፍጻሜታት ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ክርአ ጀመረ። ጣልያን ንዘዕደይዎም ኤርትራውያን ክሃድኑ፣ መሬት ሕርሻ ክግብቱ፣ ቀደም ገይሮሞ ዘይፈልጡ ድማ ከብቲ ህዝቢ ክዘምቱ ተራእዩ። ኣብ ገጠራት ብንእሽቶ በደል ናይ ሓደ ክልተ ተቐማጦ ዓዲ ሙሉእ ክቕጻዕ ጀመረ። መብዛሕትኦም ኤርትራውያን ብረቶም ኣውሪዶም እኳ እንተነበሩ ብዙሓት ኢጣልያውያን ዝሓብእዎ ብረት ግን ገና ኣብ ኢዶም ነበረ። ስለዚ ንህዝቢ ኤርትራ ከፈራርሑ ተራእዩ። ህዝቢ ኤርትራ ጽቡቕ ኣይረኸበን፣ ጽቡቕ እውን ኣይተፈድየን። ነቶም ዝገዝእዎ ዝነበሩ ጸዓዱ ካልኦት ጸዓዱ ተደሪቦሞም ነገር ክኸርር እምበር ክመሓየሽ ኣይረአየን። ናይ እንግሊዝ መብጽዓ ባዶ ቓልን ተስፋን ምንባሩ እውን በብመዓልቱ እናተነጸረ ኸደ። እዚ ኹነታት እዚ ዘሕመሞም ገለ ኤርትራውያን እምበኣር ብምስጢር ክተኣኻኸቡን ክላሰቡን ጀመሮም። እዚ ልዝብን ምትእኽኻብን እዚ ንጹር ፖለቲካዊ ባይታ ወይ ውዳበ ከም ዘይነበሮ ናይቲ ግዜቲ ተዓዘብቲ ይገልጹ እዮም። ክነብሮ እውን ዝከኣል ኣይነበረን። ምኽንያቱ ክሳብ እቲ እዋን እቲ ብኤርትራውያን ዝተጠርነፈን ብኣቶም ዝካየድን ፖለቲካዊ ቓልሲ ዕዮ ወይ ንጥፈት ስለ ዘይነበረ እዩ። እዚ ዓይነቱ ተመክሮ እዚ ንኸይቅሰም ኤርትራውያን ብዛዕባ መጻኢ ዕድል ሃገሮም ንኸይዝትዩን ንኸይሓስቡን እውን ኢጣልያውያን ገዛእቲ ኮነ ኢሎም ተኸላኺሎሞምን ዓጺዮሞምን ነይሮም እዮም። ካብ ምጅማር ግዛእቱ ስርዓት ጣልያን ንዝኾነ ዝተቃወመ ወይ ዝቃወም ዝመስል ልምዳዊ መራሒ ይኹን ተራ ዜጋ ብሞት ማእሰርትን ማሕዩርን ብምቕጻዕ ንጽል ይኹን ውድብ ተቃውሞ ከም ዘይብገስ እዩ ዝገብር ዝነበረ። ስለዚ ድማ ነቲ ምስ ምምጻእ እንግሊዝ ተቐልቀለ ሕልኽላኽ ፖለቲካ ብግቡእ ተረዲኦም ድሌት ህዝቢ ኤርትራ መምዮምን ፖለቲካዊ መስመር ኣትሒዞምን ክመርሕዎ ዝኽእሉ ሰባት ገና ኣይተለለዩን ወይ እውን ኣይማዕበሉን ዝነበሮም። ብኻልእ ኣዘራርባ ብዘይካቶም ኣብ ግዜ ጣልያን ከም ልምዳውያንን ሃይማኖታውያንን መራሕቲ ደያኑን ምስሌነታትን ትርጁማንን ጸሓፍትን መምህራንን ወተሃደርን ወዘተ ዝፈልጦም ዝነበረ ህዝቢ ደረጃ ሃገር ክቕበሎም ዝኽእል ካልኦት ቡሱላት ናይ ፖለቲካ ሰባት ኣይነበሩን። ፖለቲካዊ ጥርናፈ ኣይንበር እምበር ገለ ካብዞም ዝተባህሉ ልምዳውያንን ሓደስትን መራሕቲ በቲ ህዝቢ ኤርትራን ዘጓንፎ ዝነበረ ሽግርን ጸበባን ካብ ምስ ቁርቋር ዓዲ ኣይወዓሉን። ስለዚ ድማ መጀመርታ በብጉጅለ ጸኒሖም ግን ብጥምር ዝበለ ኣገባብ ክላዘቡ ጀመሩ። ኣውራ መራኸቢኦም ብዛዕባ መሰላት ህዝቢ ምዝታይ ብምንባሩ ኣብ ዝፈለማ እዋን እዚ ኣብ መንጎኦም ዝተጋህደ ፖለቲካዊ ፍልልይ ዝነበረ ኣይመስልን። በዚ ድማ ጸኒሖም ተጣበቕቲ ናጽነት ዝኾኑ ከም ራእሲ ተሰማ
ደጊያት ሐሰን ዓሊ ሼኽ ኢብራሂም ሱልጣን ኣቶ ወልደኣብ ወልደ ማርያም ዓብደልቃድር ከቢረን ካልኦትን ጸኒሖም ደለይቲ ሕብረት ምስ ኢትዮጵያ ምስ ዝኾኑ ከም ፊተውራሪ ገብረ መስቀል ወልዱ ደጊያት ኣርአያ ዋሴ ፊተውራሪ ሓርጎት ዓባይን ብላታ ደምሳስ ወልደ ሚካኤልን ዝኣመሰሉ ሰባት እዮም ዝላዘቡ ዝነበሩ መብዛሕትኦም እዚኣቶም ጣልያን ይህቦ ንዝነበረ ዝርካቡ ትምህርቲ ዝቐሰሙ ናይ ምምሕዳር ዳንነት ቱርጁማንነትን ምምህርናን ሙጡን ተመክሮ ዝቐሰሙ ወይ ከዓ ኣብ ንግድ ዝተዋፈሩ እዮም ዝነበሩ በዚ ድማ ካብ መብዛሕትኡ ኤርትራዊ ብፍላይ ካብ ልምዳውያን መራሕቲ ሃይማኖትን መሳፍንትን ዝፈልዮም ደረጃ ንቕሓትን መንቋሕቋሕታን ነይርዎም እዮም ቀደም እውን ኣብ ዝበዝሐ ክፋላት ኤርትራ ክንድቲ ኣብ ንጉሳዊት ኢትዮጵያ ዝሰረተ ስርዓት መስፍንነት ኣይነበረን ጣልያን ነቲ ዝነበረ ዝርካቡ መስፍናዊ ሰረት እውን ብዝተኻእለ መጠን ኣዳኺሞሞ ወይ ኣብ ውሱን ቦታታትን ዓንኬላትን ሓጺሮሞ ነይሮም እዮም ስለዚ ሽሕ እኳ ስምን ክብርን መሳፍንቲ ዝሓዙ ራእስታት ሓማሴንን ሰራያን ከንቴባያት ሳሕል ደግለላት ቢንዓምርን ናይባት ሰምሃርን እንተነበሩ ደረስ ስልጣኖም ካብ ጂኦግራፊያዊ ዓንኬል ነፍሲ ወከፎም ዝወፅእ ኣይነበረን እዚ ጥራይ ዘይኮነ ብዘይካቲ ጣልያን ብምስሌንነትን ሹምነትን ዝህቦምን ዝኸልኦምን ዝነበረ ውሱንን መብዛሕትኡ ልምዳውን ሓላፍነት ኣብቲ መስሪትዎ ዝነበረ ዘመናዊ ምምሕዳርን ፖለቲካዊ ስርዓትን ክንድቲ ሚዛን ክወሃቦ ዝኽእል ስልጣን ከትሕዞም ኣይደልየን ኣየትሕዞምን ድማ እንግሊዝ ንኤርትራ ኣብ ዝሓዘትሉ ግዜ እምበኣር ብደረጃ መላእ ሃገር ዝፍለጡን ዝሰዓቡን ልምዳውያን ይኹኑ ዘመን ዘምጽኦም መራሕቲ ይነበሩን ስልጣን ምስ መበቆል ዓዲ ወይ ኣውራጃ ዝተኣሳሰር ስለ ዝነበረ ድማ መብዛሕትኦም እቶም ምስ ምምጻእ እንግሊዝ ይኽሰት ናብ ዝነበረ ፖለቲካዊ ዕድላት ክቀላቐሉ ዝጅምሩ ዝነበሩ ዜጋታት ንመበቆሎም ደጀን ብምግባር ጥራዮም ነቲ ዝድለ ተቐባልነት ክረኽቡ ዝኽእሉ ዝነበሮም ስለዚ ካብ ምጅማሩ ትሒዙ ናይ ኣርባዕታት ፖለቲካ ነቲ ድሓር እናዓበየ ዝኸደ ወገንነታዊ ባእታ ሓቑፉ እዩ ተበጊሱ እዚ ወገንነታዊ ባእታ ዝግን ካብቲ ልክዑ ዝያዳ ክረአ ይብሉን ሕብረተሰብ ኤርትራ ብቐቢላታትን እንዳታትን ዝቖመን ብዙሕ ቋንቋታት እውን ዝዛረብን እኳ እንተኾነ ኣብ ውሽጡ ስግር እዚ ቀቢላዊ እንዳውን ናይ ቋንቋን ፍልልያት እዚ ዝኸይድ ውሽጣዊ ናይ መበቆልን ናይ ደምን ምትእስሳር ዘለዎም ብዙሓት ባእታታት ከም ዝርከቦ ምግንዛብ የድሊ ጣልያን ነዚ ጽቡቕ ገይሮም ኣጽኒዖሞን ተገንዚቦሞን ነይሮም እዮም ከም ኮንቲ ሮሲኒ ማርቲኒ ፓሌራ ፔሪኒ ኦስቲኒን ካልኦትን ዝኣመሰሉ ተመራመርቲ እውን ዓሚቕን ሰፊሕን ዝትሕዝትኡ ጽሑፋት ገዲፎም ኣለዉ እዚ ምትእስሳር እዚ ንብምሉእ ህዝቢ ኤርትራ ዝሓቁፍን ብደምን መበቆልን ዘዛመድን እኳ እንተዘይኮነ ዝርጋሒኡ ሰፊሕ ብምዃኑ ካብ ሓባራዊ ዝኽሪ ማለት ኮሌክቲቭ ሚሞሪ ህዝቢ ኤርትራውን ስለ ዘይሃሰሰ ኣብ ዕቃበ መንነት ህዝብን ኣብ ማዕባብላ ኤርትራዊ ሃገራውነትን ቀሊል ግምት ዝወሃቦ ይኮነን كبراتن كبرانن تخطاتلتنا دحرزخ انتاي سعبه ህዝብና بإنجليزاوان تخديعن تتأليمون إثيوبيا تبهال هاجر ቅድሚኡ ንኤርትራ ትፈልጥ ኣይነበረትን ብኸመይ ዳ ተቀላቀለት ንኤርትራኸ ብኸመይ ጎበጠታ ኤርትራዊ ረኻብ መከራኸ ንናጽነቱ ብልመናድዩ ከም ጻስ ወይሲ እንታይ ክገብር ነይርዎ ነዝን ካልእን ዘብርህ ትሕዝቶ ብተኸታታሊ ከነቕርበልኩም ኢና ምክትታልኩም ከገድሰናዩ ንሎሚ ግን ኣብዚ ከኣኽለናዩ እዚ ዛንታና ዛንታ ኤርትራውያን ስለ ዝኾነ ድሕሪ ቁርብ መዓልታት ኣብ ነቕርቦ ሳልሳይ ክፋል ትሕዝቶና ተኸታተሉና ነዛ ኤርትራዊትን ሃገራዊትን ታሪኽ እትብርብር ዘላ ካብ ከተማ ኣስመራ እነዳልዋ ቻነልና ድማ ንምዕባያ ብወገንኩም ሳብስክራይብ ከምኡውን ሼርን ላይክን ክትገብርዋ ደጊምና ነዘኻኽረኩም ኣይትዘንግዑ ንስራሕና ኣዝዩ ስለ ዝሕግዘና ሰላም ወሰናይ عوتنا عفاش